جناب، اے جگہ اساں قل خوانی دے ختم شریف واسطے اے جگہ دا انتخاب کیتے سے۔ تے اتھوں ہݨ کریندے پئے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ تو جیویں کہ تہاکوں پتہ ہے، بہرحال میں ݙسا ݙینا کہ میرے چاچو محمد اسلم، حاجی محمد اسلم وفات پا ڳئے۔ ایں واسطے کل دا ولاگ وی نہیں آ سڳیا۔ تاں اڄ ولاگ سٹارٹ کریندے پئے۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہوون ساݙے چینل، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب مار چا، ول کرینے ویڈیو سٹارٹ۔ جناب، اے سلھاں اٹاں سائیڈ تے کر گھدے سے، تے ہݨ ٹریکٹر چھکݨ ڳئے ودن، ول اتھاں کن ساری جگہ تے بلیڈ شلیڈ مریسی، اے جگہ صاف ستھری کریسوں، کیونکہ کل قل خوانی دا انتظام اتھاں ہی بݨیندے پئے۔ ماشاءاللہ سئیں ٹریکٹر وی آ ڳئے تے سامݨے جگہ بݨدی پئی ہے۔ ماشاءاللہ سئیں، تساں پہلے اے جگہ ݙٹھی ہوسی تے ہݨ ٹریکٹر اپݨے سارا ماشاءاللہ ٻہوں اچھی جگہ بݨا گھدی ہے۔ کل اتھاں عوام ٻاہسی اور قل خوانی دا جیڑھا پروگرام بݨایا سے تے جگہ ساکوں ماشاءاللہ اچھی مل ڳئی ہے تے ایکوں اساں زبردست بݨا گھدے۔ اے سئیں پچھوں چڑھدے پئن تے بلیڈ لڳدا کائنا پیا ہے۔ اساں کہ ݙو بندے پچھوں چڑھ ونڄن نا، کیونکہ اتھاں کن اساں انتظام کریسوں، پکاوݨ والا انتظام ایں جگہ تے تھیسی۔ باقی ایں جگہ تے ول ساری عوام ٻاہسی نا، تے ایں جگہ دا انتخاب کیتے سے، اتھاں کن پکاوݨ والا چڑھوئے the system ہوسی ایں جگہ دے اتے۔ سئیں ٹیم تیار تھئی کھڑی تے اتھاں ہݨ اساں مریسوں پاݨی۔ تے سارے اپݨے اپݨے برتن چائی کھڑن۔ تے ایندے بعد اساں اتھاں بلیڈ دے بعد اتھاں ول اساں مریسوں پاݨی بہترین کر تے اتھاں۔ او جگہ بݨا کے قل خوانی والی تے ہݨ اساں آئے ودے ہیں لکڑی چاوݨ سارے۔ تے ماشاءاللہ اے لکڑی ساݙیاں چردیاں پئن، چیک کرو۔ اے سارے جوان لکڑی چیندے پئن ماشاءاللہ۔ اے کل جیڑھا دیگاں تلے پکسن تے سارے جوان، اے فیصل صاحب کوں ݙیکھ گھنو ماشاءاللہ ہے۔ اے چاچا میرا اکرم ݙیکھو مکئی کھڑے ہوئے کم کوں ہیں۔ اے تروڑ کے اساں کم کریندے کھڑے ہاسے تے چاچا اکرم دے ہتھوں سئیں اے کم تھی ڳئے۔ ہݨ ایکوں کٹھیندا پئے۔ تاں بس ہݨ اے وی ہک اوزار ہے جیڑھا ترٹ پئے ساݙے کولوں، لیکن کوئی ڳالھ نہیں، اساں ایکوں ول بݨا تے تیار کر تے ول ہݨے بݨا گھنسوں، ول لکڑی چا گھنسوں، کوئی ڳالھ نہیں چاچا اکرم، ایویں تھیندی رہندی ہے، ہیں۔ کول سئیں ممی ڈیڈی ٻال ہک آیا کھڑے تے او وی ݙکھینا، تہاکوں اوندا حال ݙکھینا۔ اے ایندا حال ہے سئیں، ایکوں اساں ٹرالی دے اتے چڑھا ݙتے تے اے ہݨ لکڑی چیندا کھڑے، ایندے حال چیک کرو۔ ایندے کولوں کرواؤ، ایندے کولوں کم سارا ایندے کولوں کرواؤ، ایندے کولوں۔ اے جیڑھا شہر وچ میں پیا رہندے تے ایکوں دیہات والے کم دا پتہ لڳے ذرا۔ اکرم آ جو بݨاوݨ پئے، نی بݨیا اے، لیکن والی لڳیا پئے، اݙوں ٹرالی لوڈ تھی ویسی لکڑی دی، توں ہیکوں بݨاوݨ تے کھڑا رہے۔ توں بݨیسیں میکوں لڳدا ہے ہیکوں اڄ۔ ݙے چا۔ ہاں، میکوں ٻال ویندا پئے تے اوندے کولوں شے چھکیندا پیا ہم۔ میں کہ بچپن دے وچ ایویں ہوندی ہئی ڳالھ۔ اڄ ول میں کہ اے موٹیا چا گھن لکڑی یار، چا گھن، توں رکھݨے۔ کھاوݨ دا پتہ ہے ساریاں کوں ہے۔ ٻئے کوں ٻوݙے اتوں کھڑن تھے۔ واہ مجال ہے کوئی کم کرن چا۔ ایݙوں اے جو ٹھک پھک والے ایݙوں کھڑن تھے، ایݙوں ٹھک پھک والے۔ کوئی کم دا پتہ کائنی، سارے ایویں کھاوݨ دے، میں ساریاں کوں، ٹیم کوں کھاوݨ والی کوں گھدی وداں اڄ۔ اب کافی کم کرݨ دے بعد ہݨ آئے ودے ہیں گیلوال، کجھ سامان گھنݨا ہے گیلوال چوں۔ سامان گھن گھنے ہیں، ول ڄلدے ہیں واپس۔ ہݨ آئے ودے ہیں کہ کار گھدی ودے ہاسے، میں کہ کار اپݨی کھڑی ہے، کائنی کھڑی، ول ڄلدے ہݨ۔ تے شہر دا وی ویو ݙکھینے۔ اے سئیں اساں کپڑے والی دکان تے ٻیٹھے سے، اتھوں کپڑے گھنسوں۔ تے فراز بھائی تے اے جناب ساݙا گیلوال شہر۔ انشاءاللہ سئیں خیر خیریت نال گھر پہنچے ہیں۔ شہر چوں کوئی سامان سمون گھنݨا ہے۔ تے ہݨ اپݨے کول جتھاں سویرے جگہ صاف کیتی سے، ماشاءاللہ تمبو شمبو آ ڳئے۔ اے ہݨ لیسوں۔ اے لا تے ایندے بعد جناب صبح ول، کیونکہ ٹائم کائنا ہوسی ساݙے کول۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں کن اینڈ۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر وی ضرور کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال انشاءاللہ۔